سابقہ ایم پی اے ممبر سینٹرل کمیٹی عوامی نیشنل پارٹی گل صاحب خان صاحب تبدی شیر سر خواست کہ غروشی پلو خیالات اظہار کی گل صاحب خان صاحب نیچے ز او ت چھ دوڑ شو پیو طرف ز او ت چھ دوڑ شو پیو طرف دالا کچ غرن سر ایو زیشی جناب گل صاحب خان صاحب ویچے تماشے دے جوڑا ولے تماشے دے جوڑا ولے تماشے تا خوص راشا تا چستر کے تورا ولے تماشے تا خوص راشا اپنا ملگری چی دالتا تشریف فرما دی ٹولو تا السلام علیکم ٹولو ناول خوزا دے تو سے ٹولو ملگرو دے رزیو تا مننا و شکریہ ادا کہوں چھے تو سے خپل قیمتی وقتی استر دا و مش سرا پدے جلسے کے چھے پتا علی خیلو چوک کے کما لگیا دو پدے کے تو سے مش سرا شرکت کردا دا زخپل طرف نہ دے خپل کینڈیڈیٹ عبد الرحمان طرف نہ دے خپل پارٹی طرف نہ تو سے ٹولو ملگرو ڈیرا ڈیرا شکریہ او ڈیرا ڈیرا مننا چھے تو سے مش سرا پدے جلسے کے شریک کے دوہم خبر ادا دو چھے سومرا خلق چھے الیکشن تا ایلوڑ دی چھے دے کم پارٹی ویلی ندی اگو ٹولو تا ہیں چھے دال تا اوک سائے دے تو سے تا نند آئے مجھا ریفرینڈم پدا علی خیلو چوک کے چھے کم تا ماتا مست کلندر جوڑ دا ہے تو سے دے شکست نن تو ستا ابرکنات شکست چھے دا انشاءاللہ مجھ دیر کردہ اور مجھ گٹھا لے دو پا فضل دے خدا خبر ادا سے دو چھے خبر لنڈا لنڈا وایا دلار سر دے سوک بزی سوک برازی موسرا نورا پلیارون ہاں یو دوا شتا سینئر پلیارون اگا با تو سرا خبرہ کئی اوزد ویدرے خبرے دو سرا کول غونا دے مو مشرونو دے مو ملگرو تم ہدونا تقریر تنشو تڑائی ٹیم کام دا زد تو ستا دا خبرہ کاؤں چھ دے مو محترمو نن خدا پاک تو ستا موقع در کڑے دو دے جرنل الیکشن نمخ کے دے پدی بلدی آتی الیکشن کے نن پدی ملک کے پدی صوبے کے پدی زلے کے چھ حکومت یاد تو سے دے منتخب ممبرونو کم حالات پدے زنے کی جڑکڑی دی داتو سے یو سڑی نہ پٹن دی تو اس تنن موقع پولوس دے رغلے دو چھے تو سے خپلا فیصلہ ہو کہے ایوا فیصلہ تو سے پدو 2018 کے کڑے دو چھے نن پا خپلے فیصلے منے تو اس تا الٹائے لگے دلی دی دا سے خالکو تا تو سے اٹھونا ارکڑی دی چھے نن دی خٹک قوم ٹول قوم ہے وہ شرما ولو زہ اکثر پہ تقریر کے خبرہ کہوں چھے یو سڑائی وی چھے زون وہ شرمائی یو سڑائی وی چھے قوم وہ شرمائی نن مو تا دیر افسوس تھا چھے تو سے دا سے مشرون نن سبو موجودہ دی چھے اگو قوم شرم والا دا تو سے تا پاتا دو چھے دا رائلٹی دے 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 ہلکے رائلٹی چھے دا 75% وا دا چھے دا تو سے کم ڈبل شاتا 52,000 اٹھونا ارکڑی دی اگر ڈبل شاہ تو سردا اکڑل چھے تو سے دا 75% نا نیم رائلٹی یوڑا تختی نصرتی تحصیل تھی او دا تو سے دا بل میاں نسار چیم پیئے جوڑ شو دا دا نوستا تاڑی تا شروع کری دی چھے ڈیر شا ڈیر شا ڈیر شا ڈیر نند پی ٹی آئی سراغ تڑلک چھے کمیو سڑا دا زہ صرف دی عظمت خبرہ نہ کہوں زر ہر آگا بچی تا دے خٹک قوم او دے دے خالکے او دے دے علاقے چھے کم یو زوان دا کا بودا دا او کا مشر دا کا کشر دا چھے دا یہ چیزا پا پی ٹی آئی کی انزا آگی سڑی نا دا پشتا نا کھاؤ چھے تو پی ٹی آئی کی ویلے گرزی ہر سڑا چھے پا ہر پاٹ آئی کی دا کچوک پا ان پی کی دا کچوک پا پی پل کی دا کچوک پی ٹی آئی کی دا کچوک پا نون کی دا کپو جیم کی دا مشتو سے ٹول دا سیاسی گندو ناو سیاسی پارٹائی دی مشتو سے چھ پدی جمہوریت کے پدی سیاست کے برخ و خلو اے مشتو سے دا مقصد دا چھ مجھا خپل کلی تا خپل علاقے تا خپل زلے تا خپل صوبے تا خپل ملک تا ترکی رو ولو نن آگا خلق چھ تو سے سرا وعدے کڑے وے دا پی ٹی آئی والا چھ دا نن دے دی وزیراعظم پو پدی ملک کے وزیراعظم دے پی ٹی آئی پدی ملک پدی صوبے کے وزیر اعلی دی پی ٹی آئی دالتا ڈبل شاہ دی پی ٹی آئی نن دی پی ٹی آئی کینڈیڈیٹ تو سے تا کور پکور گرزی
چھے دا عظمت ہوئی چھے در اولا دا تو سے تا چھے دا چھے تو سے پاس کرو بیابو گبینون و نیرون شروع شی لکا ادو وزیر اعظم نا نو شوا ادو وزیر علائی نشی گوا ادو ڈبل شائی نشی گوا تو سے نظر پشتنا کہوں چھے دا عظمت شاہ بھی ہو کی بیا دا سے چالو چیو کواو درانگا پکے مڑا شایوا نو کوا ڈیر کسو و کلی والا ٹول پریشانو چھے دا کواب چرنگے سپا کو دا عظمتو گونے یو واؤے تبے چھے دا کواب زرے تصفاک بیا کلی والا پلکی دلی دی پڑی کے آگا سڑا لون دیر کسکڑا دا دا کا عظمت چھے دا ابونا دوا پوٹا چک پتے شوا دا بیا پوسا سڑے ہوتا ہے رکا تلی دی چھے وا خالکا کتا کوامو پا مو نورا نئی کسو کاؤنا لڑونا خو مو پوسا در چکے نو درانگا خدای میں نے ڈبل شاہ جوڑا کڑے وا اس کا دا کوام و پتا عظمت نورا نہیں کسو کونا خدا جلے دے تا چاہوں چھے خدای دے پرا دو خال کو تتو سے بیا اٹھو نیر کوئے دا یون امٹام پوچھے دا پی ٹی آئی پا سٹیج وادا رہی بیچے گل صاحب خان پی ٹی آئی کیوں مو خو کلا انکار نہ دا دینا کڑا جدا پی ٹی آئی کے نو خوزا دا سی پی ٹی آئی کے دا سی عمران خان سر بالکل نو چھے دے نواز شریف پہ دور کے بچینی پہ 50 روپے وی اور عمران خان چھے کلا وزیر اعظم شیبہ پہ 150 روپے وی نا سی پی ٹی آئی تزد دے دے پرہ نو لو نا پہ دا سی پی ٹی آئی کے زون نو عمران خان سے مجھتا مکہی نا خو ندر کس شو چھے نن عمران خان وہ بانڈے کی وہ دا سی سڑی دا ٹھیکا ٹھیکڑا چھے زا افسوس کا نن دا عظمت دا روشی پہ سٹیج منے مو پسے خبریں کئی اور مو پدا کچھ نہیں گوتر نہیں والا دے پاٹائی کے مو شامل کراو پو 2013 کے جوید تا اٹھو نائر کڑیو عظمتا مو خووے چھے کتب و فری طوفان سے پوئی کڑاوے خود تا پوئی شوا نئے تو بیٹ چکڑا چھے فری طوفان و گل صاحب خان و خورشید خان دا بزا پدا ہی وہ بیٹ وائے یو 223 رچے کم بیٹ تا کنا اے دا والا لوستا بزا تو تا پا 19 تاریخ شایا چیدی کے کم لوستا تا بیٹو نا مجھتا چک چیٹ ماو آیا دا کوم بدے نا پیجنی زخو دے پیجنی چا پا ورسا کروڑ دے چرگے خرزا والے تا آگا سڑانے اے تو حیثیت دے مو پا مخی دے درے دنے ندا اے تو گونے سڑا چا او داس نہیں کرے مو پا مخی درے داک شنستانے چی تا خپل زون تا اکسا خپل حیثیت تا اکسا اے تو گنے خلق خمو پو ٹماٹرو پو دا ڈاکٹر سے پو الیکشن کے پاتا نشتا چھے پو ٹماٹرو او خوست دی کا خرچ کری دی موتا پاتا نشتا اے تو خود ٹماٹر مثال تم مو پسے او فری طوفان پسے خبری کائے حق پلے خلے تا دے اوکسا کباڑ کے بودے خرچ کو تس یہ چشا کم شایے تا ایو بل ٹامپو دا اے کرک والا آپ ترہمان دو والا آپ مجھ دیتا سوتلا ہو چھے منہ جانان پی لورو اوڑا نینو اس چاہے لیڈر ہی نہ جھوڑ کرا پہ سٹیج روشی مجھ پہ خبر ہی کئی مو دیتا سوتلا ہو چھے پہ دا کلا بہ سرکٹا اس کی مو میٹنگ ہوتا تا ہوں بہ 500 روپے ارکڑ چھے بڑا سالے توشوے 200 روپے پی لاؤ روڑا زدی ٹام پوتے ہیں چھے تا خود ایک کریئے ڈولیے دا خلق چھے زنانا ہوتا پو کریے پو 300 روپے ڈول ہوری دا سے شائع تا چھے تا دا نا پھر جانے تو پولیس تیر کاؤں چھو دینس آغا روشی مو پسی خبری کی 18 لاکھ روپے اسٹام ہے دا بلے چرگو والا سر علی کلا دا چھے خیر دا ٹکٹ کا موتا نشو ملاو زبو تو سر پو سٹیج گرزا 18 لاکھ روپے برکائے دا حیثیت تا دیدو خلقو جلے دے تا چاہوں قوم اپو مشرونو پوری مخلق پو اسلام آباد کے اور اپو پشاور کے خون دی چھے دا خطک خود 90% پلس لیٹریسی لرون کا خلق دا تعلیم افتا قوم دا دا چرنگے سیمپل ایر پاس کئی او نمون ایر پاس کئی پر دک مو ہوا تو خطکو چھے تا چھے پو دھری دا اسمار دا غانا تو میں نہیں جھوڑ کرا دا تو سے پکوما لگیا ہے تو اس نشتا پاتا چھے دا ڈبل شاہ دا عظمت سارا کٹا کی پونگی سارا ہوئی اے 400 زا تو اس دا خبر کہو چھے دا اے میں نے پو دے سوا ترے کے تو سے موتا وہ شایدی چا شکڑا پو 3.5 سال کی تا
تے موتا وشا چی دکڑا سا شایو ایسا کو روٹ شو دا میاں نے سارے افتتا کڑے تے افتتا کڑے تو سنا پشتنا کاؤں جوٹ شو بل دیسے شکڑا پا دیت سوا ترے کے بودا پینزا یونین کون سلو کی نن چی دا کم دروے خوز کی مورا شای چی دا سرکای ڈیم دا او دا بیا پلنکای دا او دا دا نری پانوس دا مو نیم جوڑ کرا او دا ایڈی پیس کی مونا دی دا فری طوفان سب دو نوستی دا چی اوزل ایڈی پی کی روشی دا بیا ہر کولے دے تخپل فنڈو نا ملے ویز نن نن نری پانوس تا زلوڑو نری پانوس کی میتاوی چی توس پیسا شکڑا دا آغو تا یو ایک ٹرانسفارمر لگا والا گائے سندل خٹکتا لگا والا تھا تو سے مشروم دی اوز دا سے چال دا چی بلا زا تو سے نا خبر آکستا نا نانے پو بانڈے کی تاکیر کھڑا دا مائک دا سے زر زر زون نخلو سائی دا دی نخری تا خوک سا دا دی دمکے ہو تا خوک سا ایس مارا تو سر خو 700 روپے جیب کے وے او چائنا موبائل بجا فری طوفان سے پمخ کر ویس فری طوفان سے بوجھ دا خو مونا بل غریب پائی دوس تب خلا کو سائے کرتا خدا ذلیل استعمال ہی پائی چھے 700 روپے زا مو ڈیر درون مشر دا طوفان سے جس مزاہ دے پر زدہ خبر رکھو مو مقصد دے خبری نہ دادا چھے 700 روپے او چائنا موبائل دو خطکو توتا چھے دا نن تو سے ایچ دو نا پو بوت ہوزی دو دا بوت تو سے تا در منڈل آو پا 2018 کی نن تا اگو خطکو تا آئے نن چھے دا مو کینڈیڈیٹ دا عبدالرحمن نوستا دا چھے سبو انشاءاللہ 19 تاریخ چیئرمین شی دا بچا چیئرمین جڑ کرائی تو سے نا پشتا نہ گاؤں بیا چھے دا چیئرمین دا اسمار ڈبل شاہ یہی چھے زبے مجھا بیا دا دا مجھے کا تو سے مجھے دا بو چیئرمین چاہ جڑ کر دا نن دا آگا خطک مجھے چکمو خطکو دا دے چائنا موبائل اور 700 روپے سر ایم این اے جڑ کرا نن دا آگو خطکو تا پسٹیج ودری چھے بیا مبا مجھا سوچو کئی دو خبر ہوتا دا متکبرانہ تقریر تھا اور متکبرانہ خبر ہوتا خو سوچو کا چھے آگا سڑا چھے یک سو گنے 8000 روپے موٹر سائیکل بو چھے کلی نہ بیر سٹارٹ کو پامبیری کلی کے بو خروب ہو چھے امبیری کلی نہ بیر سٹارٹ کو بیابا پو تنگوڑی سار کے خروب ہو چھے تنگوڑی سار کے بو خروب شو بیابا پاتا نسا چھے بیابا کبڑی تا بھوتو کچھے تا بیابا نن آگا خلق تو سے تا دمکائی در کئی کلا یہ چی روڈو نہ بڑی تکا تب یہ چکا دا پیسے تو آوال دور پلور گٹ لی دی چھے تب ایڈی تک دا ہے تو جاگیر دا تو میراث تھا دا چھے تو جائیداد خرچ کرنا چھے دی قوم تا تم کا ایر کا اوس دمو مشرونو زونونو ٹائم کام دا جڑا میں غوڑی دے عمر گردیزی صاحب گونے چھے دیرے خبر ہے تو سے سراؤ کا خدا سے نا چھے موتا طوفان سے بوئی چھے تا یہ سن کیوں کا زکا چھے مجھا دے مرکزی کا میٹا ہے میں مرون خویو کا غرض میں دے خبر ندا دا چھے سواترے خالکو دے عبدالرحمن میئر جوڑ کے دا فری طوفان گل صاحب خان اور خورشید خان تو سر انشاءاللہ دا کمیٹمنٹ کئی مجھا عبدالرحمن گورنر وزیر اللہ نہ جوڑو اور دا سوال دے تکاو انشاءاللہ عبدالرحمن میئر جوڑ دا خوچ بے وزیر اللہ والا چارے مجھنا نہ خوڑے دے دا خبر ہمو بیا نہ منو چھے دے دی پودا رہا اختیار کے کم شاعر سی نمجھ تو سر دا کمیٹمنٹ کو انشاءاللہ چھے تو سے تب انشاءاللہ دا سے چھے ارمینی کو چھے تو سے با پاغے منے فخر کوئے اور پاو آمین نیشنل پارٹی ہے منے با فخر کوئے بلا خبر ادا دو چھے دے عظمت مقابلہ جات غنی ملنگ سرا دو آغا عظمت نوست پی کلا انار خوری اول نوست پی کلا بیٹ بیٹ تکین سرا کر زی نو دے خود رکھوی مجھا سارا مقابلہ اشتا نا دا خوری پا عظمت دے پا چلرم بیزم نمبر کی دا جولے دے تا چاہوں چھے ووٹ زیا نکے کدے زلی تو سے دے پی ٹی آئی خلاف ووٹ استعمال نکڑو نو تو سے بو دے خپل دے وڑی کوڑی کو بچے ہو چھے دا دے ہو گو ننگور ہوئے تو سے دا مہنگائی اوکسا چھے نن دوا وقت روٹے غریب سڑائی نشی خوڑا نن چھے تا تب تب بربار ہوئے تب ہوئے خوڑا چھے اے دے دا مقصد نشو چھے تو سرہ دے بل غریب سڑی احساس نشتا حقیقت خبر کہوں چھے نن پوریڈے کے چک کیلے خرسائی چک ملتے خرسائی چک ورخے خرسائی چک چولے خرسائی پکاوڑے خرسائی تا وہ غریب و خلقوں نے پشتنا ہوکا چھے آج سمرہ تنگ جندن تیرے پو دی حکومت کی
نن دو خالکو دے تو پارلیمنٹ ہاؤس سے پکاری ہے ویر کڑا پو وہ کروڑا روپے دا سے حکمرانوں تو جوڑ کڑی دی بل بیر وس اور وس روائے اس تو چیوار روپے بو یونٹ چگا شوا اور بیر کڑو نن پا 45 روپے یونٹ شکا شای دو دے 14-16 روپے نلوڑا اس کو چک بل نسی زی وی بچے پیٹرول گرون شی بیا حکمران غال دا اس چک غال دا نو دے موڈیرو محترم و مشرون و زونونو دا دے فیصلے ریز دو تو اسی تموش دائے ہو چی دا میان سار او دا دے جمعیت دے میان سار پر شکل کے او دا شاہد ڈبل شاہ دے پی ٹی آئی پر صورت کے دوارا پر اقتدار کی دی دو پدری نیم کلا کی دی قوم دے پر اچھا اکرل دے میان سار تا زدائے ہے چی نن تو دے پی ٹی آئی نجلالم رو وستو بلا دے رسی پر پی ٹی آئی کیو اس نے جمعیت کرنا نہ کرو شامل دیکھو اور کور پا کور گرزائے چی دی تا اٹھونا ایر کا نو تا پا کم اس ترگو گرزی دی قوم تھا تو خواہ آگا دی غدار قوم یہ چی تا دو خالق خپل مشر اور نمائندہ جوڑ کرنا وے اور تو ندا ڈبل شاہ پا والا گے دو دی قوم تا ہر کولی یو عرب روپے نقصان ویر کرو اور تا پا آگے خاموش ہے پچار دا چی تو مستفی شو آ چی لرش دیر تو کے چنے سسروا پوچار دا چی دی قوم حق دے پر اتا مصطفی شو یا بتا دی قوم تا سی اچھے زتو سلے پر نورا چارے کو نوزا خپل خبرے لنڈاؤں مو سرا احساس تا ٹیم دیر کما دا فرید طوفان سے بتقریر کئی خورشید بتقریر کئی تو اس تزای واقع برا کاؤں چی دا یو دو سو تای دی مجھا دے تحصیل دے چیئرمین بیلٹ پیپر چی دا سپین بیلٹ پیپر دا کم بیلٹ پیپر دا آواز ہو بس ہے کہ نا یار سمرا سوڑو نہیں بولیے دے تحصیل چیئرمین بیلٹ پیپر چی دا سپین بیلٹ پیپر دا پو سپین بیلٹ پیپر کے بو سور لٹین وائے آل تب لٹین سور نہیں بھی دا سنا چا سور پکے لٹا ہے آو کنا سپین بیلٹ پیپر دے مجھے دے تحصیل چیئرمین دا اور تو سے ٹول ملگرو تا بے مودا خواست چھو ٹول ملگری پو ٹائم مونے پولنگ سیشن تا زون را سی اوخ پل کور جسم را اٹھرون دیا را سی بلائی وا ہما خبر زدا کاؤں چیزا اخ پلو ٹول اگو ملگرو تا دا میسج کنوے کاؤں چی 19-20 دن پر 19 دن الیکشن ہو دی ایم پی اے حلقہ وا دا سے دیر کلی دا سے دیر محالے دا سے دیر ملگری بوی چی آبو مجھ نپوتے شوی بی خوز اخ پلا اخو ٹولو ملگرو تین چی زمو دا خبر بیا نمانا چی گل صاحب خان اکتا موش تر غلا نائے بیا موجا لالتین تا مور ندو ویل دا دے فیس بک زمانہ دو دا دے میڈیا زمانہ دو سوشل میڈیا زمانہ دو نن سبو دا خبر نشتا چیز خبر نیا زخ پل ٹولو اخو ملگرو تا کہ آغای فری طوفان صاحب دی کہ ایمو دی کہ خورشید خٹک دی پاٹھے ملگری دی سمرا ہم خیال ملگری دی ٹولو تزدہ میسیج ورکاؤں چھے ٹول دا اور بھی پو تحصیل کرک منے پو عبد الرحمن تا پو لٹین منے خپل اوٹو نا وئی او دا با کمیاب بھائی دا ایمو میسیج دا دا خبرہ بھی اچانا منا چھے تمو تر غلا نہیں 19 دن کے ہر کور کور تسڑا نشی رسی دا نو اس زخ پل تقریر ختم ہو زد آخری دو شہرون و سراتو سے نبو اجازات او خلا چھے پختنو اس ترگو کے رو براشی پا غیر کے بخپل سڑی تو براشی تنے تنے با ہر گریوان ہوئینے پلو ونو چلے ون تو براشی وآخر دعوان الحمدللہ رب العالمین دولے تا منتظر ہے جناب فرید طوفان سے تخواست کون چھے اگر اسے دیکھ پلو خیالات و اظہاروں کی فرید طوفان سے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محترم صدر صاحب اختیار گل صاحب او نور وقت نہ کرو پاؤں تاکہ سبرا مشروم دی دا ٹول پر شریکہ منے او تو سے جمعوتا مخابق نوز دی موتا خوئی دا سے ستڑی روک روئی چی اوز خود دی تخزا خبر آنا شکا ہوئی تو تخزا خبر آنا زی واہ خبر آکاو ٹول دیر لگیا ہو چی عظمت تا کری دی زی واہ ٹاپا دیتا یا چی وڈی کا ماں پا یا رائی پوکڑے اوز دی پا خیر نوڑ نور وئی لازورا وہ اما کرون کشینا لکا کشینا کنی بیادی حال ہی آئے ہو خو باس کا باس کا دا دا تیرا تو کنا دو نیرا نا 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 خطے دا خرشتے یہ چی دا تیرا تو کنا
وڑکا باپ یا رہی پکڑے اس پر خیر و سڑو نور وی لزورا چاپلار در رہا نشو خوزتا ہے اور تو عبد الرحمن دے مرد دے ساتھ رہے ہو دے مرشی خیلو خبرہ نہ دو پس کرک کے دم رہا اٹھنا موتا خلق رکائی کرک کے خمڑا دے جو ہوتی ہو دا خورشید تو جدی لکدا دے کرک مشہرون دی سائی دمو دا میاں سار چ ملو جی نظر آ جا مو تار وقت پہ اور کے چاہیے رو دے ویسے تو خود بھی بہت بیمار ہونے شہر میں دی خود بھی کہنا دائے مو یارو رہ چی دی دا لکھا دا یو بلنا تیر دا تو سدا عمر تو ہو گورے دا عمر یا بلا گل صاحب خان اور نور دراز مو توی جوا نور دراز آ نور دراز مو توی جی دا جلسہ ہے تو والا جدو دا دی بیا سے پمڑ لے کی کو میں خدا رسول تک کا صدا ماں کوا خبر دا دو چپوتا پرون دے بیاں سے بھی اس ویسر آئی ہو ملما ہو مجھے تو بو مخی وے چھے کرکولا میں کون نمبر ایک میں کون موزر دیتا نمبر دو دی مجھے ویلی دا میاں اخلاق دے ٹول کرک دے بوار خونے دا دے اخلاق دے بو بالکل رور گوندے دا مڑا چاپ سے خبر نکو خود دم پر خبر کو چھے لالٹین چھے دا لالٹین دا دے نیشنل پٹے دا عبد الرحمن انشاءاللہ چی پوونی اس تاریخ بنے نن خوب و شپیز دا الیکشن خاتم جی کنا مہم و خاتم جی وہ تلر خود کرور شاہ ٹول لیوانیون موزرہ دی ٹول لیوانیون زجی جی دا کلور جانو لیوانیون مخی وہ تو گورا دا بوتا یہی چی دا بکو آب بکو فوز دا خبرہ بپلیٹ دا موت وی چی زبو پور علی خیلو کے دیر زبردست دوی آری موتا وی چی دلتا پا پریشدی نا خو مو بو ویلا خواب خوابے کورا اس جنلم سرائیو دکا کیوی اولی کوئی دے موتی سواتری خلقو دے کرکولا دلتا چرو گولی اولی کوئی چی پو ونیس طریق الیکشن وشی پو بیس طریق مو دے جنلم او دا نسار بیا جگڑ آئی ویلے چی جنالم تو آگا ووٹ نویر کئی چی کم بیا کونو او خوستا دا آگا بل ایک نمبر بیا کونو تو در گئی نووز دے تو غلا شکر ووز امرا من ما چر غلا دا دا عمر خان آگے چی تب خوشاب تر سے عمر خان خوشاب تا خوب تو خود رزد تر کی خیل بدین خیل ہو او دا سواترا بستی خیل ٹول تو سرازی تو پہ علاقے کی دی انشاءاللہ زبا درسا چھ دا الیکشن وشی دا عبد الرحمن مہان در والا خرشی دا تکر دے پاس دا دیر کا کرا دا بل پس بل چا پس خبر ہے نکو چا پس خبر ہے نکو خوی یو خبر ہے خوب کہو کرا رشتیا خوب یا یا کرا ویچی رشتیا ویل دیر شدی خدا نویلو پر ابار رزی بس دا گا دیر آوا وہ مووی چی زبان اندر کی پو علی خیلو پو مدی چوکی بے زبردست تک خواہی خدا سے ٹیم تا ورا سے دا خبر ہے چی تو سے ستڑی ہے اوزا ہم شا سوڑا وائل ہے وہ اس چی سوڑا وائل ہے خوبیابو ہم مقابلہ کو گھنی ہے کسو کے غابت سے کہ وائی نہیں سکا باس روالا ہے کہ نمخ ہے تیر والا چھے دا سے دا چھے الیکشن کی رلال دنی نشے ہے ٹک نہ کہنا زہے تو سے ٹول اٹھے رہا شکریہ آگا کو برشوب مواختار منز بہا کیجی او قضو اے چھے منزی قضا شی بیا دا شی نا دا کی جی قضا شی بھی دی دانونا دا جلسہ بیا نا کی دانا کہنے وہ دا تو سے جلسہ دے نا پاس بیا بہنزو رہا کیجی حلف کوئی نوخ لکنا یا دا موتا یا گل صاحب خانو یہ گلزب خان ہر وقت لکھا بہت دا سے بشکل بشکل تو سے ٹول دا عبد الرحمن تو وہ پھر کبھی نہ ٹھیک تھا لوس وہ جگ اے دا مشروم کی لوس سکھا جی دا قرآن
وہ تو سے ٹولو مخ کی قرآن نہ کڑی دی اور مو تب ووٹ نہ کڑا دا ٹول پر اے اب دو رہا خورشیدا دادا نے کرک دے پورا کا خیر انشاءاللہ قرآن کو ڈیرہ بیرہ بری ڈیرہ شکریہ السلام علیکم